السلام علیکم دوستو، میلہ بھائی گاݙیاں والی کالونی تے۔ ݙاند ثناء اللہ جھنڈیر دا سلطان، ݙاند سجو شیخ دا، طاہر سیل مین دا، میلے مالکاں دا ݙاند۔ پڑ تے حاضر ندیم سعود دا، پارٹی استاد مرید اعوان اینڈ حبیب کش۔ ݙاند نکو ڈھولا ندیم سعود دا، اڄ دے میلے دا مقرر ݙاند۔ بمقابلہ ݙاند مجاہد کلاسرے والا، بمائے پارٹی۔ ݙاند بھائی طالب اعوان دا، طالب اعوان دا۔ ذاتی استاد مرید اعوان۔ ذاتی استاد مرید۔ ݙاند بھورا ریاض اعوان دا، ݙاند بھورا۔ ݙاند بھائی زبیر اعوان دا، چھوٹا لاݙڑا۔ ݙاند زبیر اعوان۔ ݙاند اکمل چانڈیہ دا۔ ݙاند بھورا ریاض اعوان دا۔ ݙاند بھائی سردار انو خان گشکوری دا، سردار انو خان گشکوری دا۔ پارٹی اللہ بخش پتافی، ثناء اللہ جھنڈیر، مجاہد کلاسرا۔ کیندا ݙاند لالو؟ محبوب دا۔ بھائی ماہر مجاہد کلاسرے دا۔ اڄ دے میلے دا مقرر ݙاند، ہتھ دی کشتی ݙاند ماہر مجاہد کلاسرے دا۔ ٹھیک ہو سائیں؟ اے کیندا لالا؟ ماہر شفیع کلاسرے دا پڑ دا ݙاند۔ ݙاند ماہر شفیع کلاسرے دا۔ پارٹی اللہ بخش پتافی۔ ٹینے گاݙی دا۔ ݙاند ٹینے گاݙی دا۔ ݙاند ڈی سی گاݙی دا۔ بمائے پارٹی، پارٹی سجو شیخ، اللہ بخش پتافی، حافظ گاݙی، نکا خان گاݙی۔ یار، دعا خیر دی تھی ڳئی ہے، بس ایندے بعد دستار بندی۔ پڳ بنھݨا ویسے استاد مرید پڳ۔ انو خان گشکوری کولا بس۔ ماہر مجاہد کلاسرے کوں میلے والے کوں پڳ۔ دستار بندی تھی ڳئی ہے، بس تھوڑی دیر بعد میلہ شروع۔ طاہر صاحبکی دا، اتے ݙاند طاہر صاحبکی دا۔ میلے مالکاں دی طرفوں پارٹی سجو شیخ، سجو شیخ، حافظ گاݙی، اللہ بخش پتافی، ثناء اللہ جھنڈیر۔ اتے ݙاند طاہر صاحبکی دا۔ زبیر اعوان دا پل 88، ݙاند چھوٹا لاݙڑا۔ تلے ݙاند زبیر اعوان دا، پارٹی استاد مرید اعوان، حبیب کشک، ندیم سو۔ لال خان، انو خان بھائی ہن دا نا۔ کالو خان گاݙی۔ اے تساں اڄ ترے بندے سالے سی وے۔ ٹھیک ہے۔ چار، چوتھا سالا تاں ڄݨا سی۔ چلو اڄ تساں چار سالے، جتنے سالے تک بݨا ݙیو، ٹھیک ہے۔ ڳالھ ہکا ہووے۔ ٹھیک۔ Okay, okay, okay. ہو ڳئی۔ تلے ݙاند زبیر اعوان دا، اتے سجو طاہر سیل مین دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار طاہر بھٹی۔ تلے ݙاند زبیر اعوان دا۔ اتے ݙاند طاہر سیل مین دا۔ لڑائی۔ لڑائی۔ ݙاند زبیر اعوان دا ون ہو۔ زبیر اعوان دا، اعوان دا لاݙڑا ون ہو ڳیا۔ مبارک ہووے استاد مرید، ساری پارٹی کوں مبارک ہووے۔ بشیر نال سلام۔ نہ دعا اچ نہ کشے۔ چاچا محمد، خیر ہے، ٹھیک ہو؟ فٹ ہو، فٹ؟ اے بابا فریاد، وعلیکم السلام۔ ٹھیک ہو، فٹ؟ جی بابا جی۔ ساری دعا ہے بزرگ جیندے رہون۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ ہاں، ماجد بھائی، تیرے خاص بندن بزرگ، تیرے واسطے دعا کرن، میں توں انہیں واسطے دعا کیتی کر۔ بھائی سجو شیخ دا، سجو شیخ دا، میلے مالکاں دا سجو شیخ دا۔ اتے سجو شیخ دا میلے مالکاں دا۔ ذاتی استاد مرید اعوان دا پل 88 دا۔ ذاتی ملکیتی استاد مرید اعوان دا پل 88۔ اتے پڑ دا سجو شیخ دا۔ چھٹ ہو ڳئی۔ اتے سجو شیخ دا، تلے استاد مرید دا ذاتی۔ آیا سجو شیخ والا آیا۔ آیا سجو شیخ والا آیا۔ سجو شیخ دا ون ہو ڳیا۔ شیخ دا ون ہو ڳیا، مبارک ہووے سائیں۔ سجو شیخ اللہ بخش حافظ گاݙی۔ مبارکاں سائیں تہاکوں۔ مہر مجاہد کلاسرے دا پڑ دا ݙاند، مہر مجاہد کلاسرے دا ݙاند مقرر ہتھ دی کشتی، ݙاند مجاہد کلاسرے دا، پارٹی حافظ گاݙی، اللہ بخش پتافی، ثناء اللہ جھنڈیر، مجاہد کلاسرے۔ ݙاند تلے مجاہد کلاسرے دا۔ اتے ݙاند ندیم سعود، ݙاند نکو ڈھولا پل 88 توں، پارٹی استاد مرید اعوان، حبیب کشک۔ اتے ݙاند نکو ڈھولا، تلے مجاہد کلاسرے دا۔ تلے ݙاند مہر مجاہد کلاسرے دا پڑ دا۔ ݙاند مدعی جوڑ ہتھ دی کشتی۔ ݙاند ندیم سعود، ݙاند نکو ڈھولا ہتھ دی کشتی پل 88 توں، پارٹی استاد مرید اعوان، حبیب کشک۔ اتے ݙاند نکو ڈھولا۔ چھٹ ہو ڳئی، تلے مجاہد کلاسرے دا، اتے نکو ڈھولے دا۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار استاد مرید۔ تلے ݙاند مجاہد کلاسرے دا، اتے ݙاند نکو ڈھولا۔ آیا ݙاند کلاسرے دا۔ کلاسرے دا ون ہو ڳیا، مبارک ہووے سئیں کلاسرے دا۔ ہتھ دی کشتی ݙاند ڈھہا ڳئے کلاسرے والا۔ گواہ کر ونڄ، کوئی راہ کر ونڄ۔ جیویں۔ میکوں چھل بھکئیا نال رکھی، ڳالھ تے یار ادا کر ونڄ، کوئی راہ کر ونڄ۔ میکوں ذات دے نال شریک کیتئی، میݙی زندگی توں بدراہ کر ونڄ، کوئی راہ کر ونڄ۔ میݙا ملازم پھڑکدا ہاں کڈھ ونڄ، یا پھڑکدے ہاں جھا کر ونڄ، کوئی راہ کر ونڄ۔ مبارک ہووے بھئی کلاسرے تہاکوں۔ مجاہد کلاسرا مبارکاں بھائی۔ گشکوری دا ݙاند پڑ دا، اتے انو خان گشکوری دا، پارٹی اللہ بخش حافظ گاݙی، نکا خان گاݙی، سجو شیخ، اتے ݙاند انو خان گشکوری دا۔ اتے ݙاند انو خان گشکوری دا۔ طالب اعوان دا۔ پل 88 توں، پارٹی استاد مرید اعوان۔ تلے ݙاند طالب اعوان دا۔ ہو ڳئی، تلے طالب اعوان دا، اتے انو خان گشکوری دا۔ تلے سوار استاد مرید، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے طالب اعوان دا، تلے سوار استاد مرید، اتے سوار اللہ بخش پتافی۔ ݙانداں دی لڑائی۔ ݙاند طالب اعوان دا ون ہو ڳیا۔ اعوان دا ون ہو ڳیا۔ مبارک ہو استاد مرید، سارے کوں مبارک ہو بھائی۔ دا ون ہو ڳیا۔ مبارکاں سئیں۔ خیر مبارک، تہاکوں مبارک ہو سئیں۔ کھنڈو کھاکھی دا پڑ دا، تلے ݙاند ملک کھنڈو کھاکھی دا پڑ دا۔ سجاد سہو دا پڑ دا، اتے ݙاند سجاد سہو دا پڑ دا، اے ݙوہائیں ݙاند پڑ دے ہن پئے، آپس وچ جُبدے پئے ݙوہائیں۔ تلے کھنڈو کھاکھی دا، اتے سجاد سہو دا۔ تلے کھنڈو کھاکھی دا، اتے ݙاند سجاد سہو دا۔ تلے، چاچا کوں ہٹی۔ تلے کھنڈو کھاکھی دا، اتے ݙاند سجاد سہو دا۔ ݙانداں دی لڑائی۔ آیا ݙاند کھنڈو کھاکھی والا آیا۔ ݙاند کھنڈو کھاکھی والا ون ہو ڳیا۔ ڈھیر ڈھیر مبارکاں سارے دوستاں۔ کھنڈو کھاکھی دا ون۔ مبارک ہووے رمضان خان گاݙی، اے ݙاند ݙوہائیں رمضان خان گاݙی دے، مبارک ہووے سارے دوستاں۔ میکوں حال نہ رہے جو روندا ڳئے، ایویں کھلدے شکل ݙکھائی۔ روی۔ بندہ راہ وچ پووی جناب سڄݨ، میݙے خون دا ݙیوا ٻالی ونڄ۔ زندگی دی خیر ہووی۔ توں ٹر جو ایں میکوں نہیں ٹھاہندی، میݙے در توں آ کے خالی ونڄ۔ ٻیا کجھ نہیں رمضو کیا ݙیواں، ایہے ساہ ہن یار سنبھالی۔ مبارک۔ ݙاند دا مالک ہے۔ کمال چانڈیہ دا، الیاس چنڑ دا، کل 88 توں پارٹی استاد مرید احمد۔ ٹینے گاݙی دا، تلے ٹینے گاݙی دا، تلے ݙاند ٹینے گاݙی دا۔ پتافی سجو سیٹھ، حافظ گاݙی۔ تلے ٹینے گاݙی دا، اتے اکمل چانڈیہ دا، الیاس چنڑ دا۔ تلے ٹینے گاݙی دا، تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار استاد مرید۔ تلے ٹینے گاݙی دا، اتے اکمل چانڈیہ دا۔ ٹینے گاݙی دا ون ہو ڳیا۔ گاݙی دا ون ہو ڳیا سئیں، مبارک ہووے۔ اللہ بخش، حافظ گاݙی، سجو شیخ، ثناء اللہ جھڑیر، سارے میلے مالکاں کوں مبارک ہووے سئیں۔ نہ کر۔ سئیں صاحب دی چڑی چاتی سئیں، اساں بازیں نال سفر نہ کر۔ شاہین دی اکھ توں اوڈھر رہی، زندگی اپݨی بر نہ کر۔ کم ذات ہیویں اوقات اچ رہے، ہیوی بہتر پیو نال شر نہ کر۔ او پاگل ہتھ کوں معاف کیتس، میں پاگل ہاں ٹر ٹر نہ کر۔ مبارک ہو، مبارک ہو، اللہ بخش پتافی مبارک۔ کھڑے لائے، سارے نال کھڑے دے مر ویندے۔ اساں گھر تک نہ کے لا ݙیسوں، تھی گھر کولوں بے گھر ویندیں۔ ویسے شر کولوں توں توبہ کر، چا قسم مسیت اچ وڑ ویسیں۔ اساں دشمن تیݙی ڳول اچ آئے، ہک ݙینہہ تاں بکھ تے چڑھ ویسیں۔ دیسی گاݙی دا، اتے ݙاند دیسی گاݙی دا، پارٹی اللہ بخش پتافی، سجو شیخ، حافظ گاݙی، ثناء اللہ جھنڈیر، اتے ݙاند دیسی گاݙی دا۔ ریاض اعوان دا، کل 88 توں پارٹی استاد مرید اعوان تے حبیب کشک ندیم۔ ݙاند بھورا تلے، اتے دیسی گاݙی۔ تلے ݙاند بھورا۔ خان گشکوری دا، پٹی دے ہاتھ۔ ݙاند ریاض اعوان دا بھورا، اتے ݙاند دیسی گاݙی دا۔ تلے ݙاند ریاض اعوان دا بھورا، اتے ݙاند دیسی گاݙی دا۔ آیا بھورا۔ ݙاند بھورا ون ہو ڳیا۔ آیا ݙاند بھورا۔ میں اعوان ہاں ݙساویں چا، تصویراں چا ݙکھالیں چا۔ میں اعوان ہاں ݙساویں چا، تصویراں چا ݙکھالیں چا۔ جیڑھے مر ڳئے نی دفنا چھوڑی، جیڑھے بچ ڳئے نی سمجھاویں چا۔ بھورا زندہ باد۔ ہک پوزے ݙے مروئی ٻیٹھے، ہک پوزے ݙے مروئی ٻیٹھے۔ وت ݙوجھے کوں مرویندا ہیں، وت شوق ای چھوہریں تھیوݨ دا، وت پیو دا سر چٻویندا ہیں۔ ونڄ جھنگ دے ٹائر کٹھے کر آ، جے رولا جڳ تے پیندا ہیں، اساں اعوان ہیں جھنگ گھت ݙیسوں، وت کائنات کیوں کھلویندا ہیں۔ اسلحہ ہتھ اچ پھاسی آ، میݙے نال ودے معشوق میں سدھی اپݨی جوڑی چھاتی آ۔ تھاݨے جیل تے تھاݨا میں ڄاݨاں، میں زندگی نال حیاتی آ۔ جے ساݙی یار ٹھیک ہے، میں مار مار چھاتی آ۔ فریاد کوں نہ ہے تکڑا تھیا۔ ہووے۔ او اچ جیک آندے رہ ویسن۔ اوکھا راہ تکڑا تھیا۔ ہووے۔ ہوں ݙیکھ کے صاحب ݙردا پئے، قبل دی بھا تکڑا تھیا۔ بھورا ون ہو ڳیا، مبارک ہووے۔ 12ویں دی پہلی تاریخ کوں میلہ ہوسی اتھائیں۔ تلے ݙاند بھورا اعوانے والا، اتے ݙاند تارا۔ نکے گاݙی والا۔ نکے خان گاݙی والا۔ زندہ باد بھائی، نکا گاݙی زندہ باد۔ نکا گاݙی تیݙا میلہ تھی ڳیا، زندگی رہی، میلہ ہوسی انشاءاللہ۔ اوکے ہو ڳیا۔ ݙاند بھورے دی عید دی خوشی جشن۔ بھئی استاد مرید ریاض اعوان ݙاند بھورے جتݨ دا مبارکاں ہو ڳیا۔ خیر مبارک۔ خیر مبارک، تہاکوں مبارک۔ جھنڈیر دا سلطان، تلے نکے جھنڈیر دا، تلے نکے جھنڈیر دا۔ اتے نال سلطان لڳا کھڑا، ثناء اللہ جھنڈیر دا۔ تلے نکے جھنڈیر دا، اتے ثناء اللہ جھنڈیر دا نال سلطان۔ اتے سوار اللہ بخش پتافی، تلے سوار نامعلوم۔ آیا سلطان، آیا سلطان، آیا، آیا سلطان، آیا۔ ثناء اللہ جھنڈیر دا۔ دا سلطان ون ہو ڳیا، مبارک ہووے، پہلی پٹی ہی آندی، تاں ون ہو ڳیا۔ مبارکاں گودا، مبارکاں۔ ہاں، ثناء اللہ جھنڈیر دا سلطان، پہلی پٹی آندے۔ مبارک ہووے بھائی ثناء اللہ، اللہ بخش پتافی۔ ثناء اللہ جھنڈیر دا مبارک ہووے میرا ویر ہو۔ اللہ تیکوں عزتاں ݙے بھائی۔ تاں محبوب شیخ دا آ ڳیا سی۔ شیخ دا ون ہو ڳیا، جت ڳیا بھائی۔ حافظ گاݙی سجو بھرا خیر ہے، میلے جا مبارکاں ہوون۔ ایݙے اوݙے ڈھا ڈھوا تاں ودی رہندی ہے۔ اوئے میݙے یار نکے حنیف گاݙی دا میلہ وی ہے اتھائیں۔ تساں نال تھیسو، ٹھیک ہو ڳیا؟ اوکے ہو ڳیا، اوکے، اللہ حافظ۔